السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فلم تقتلوهم ولكن الله قتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى وليبلي المؤمنين منه بلاء حسنا إن الله سميع عليم۔ ذلكم وأن الله موهن كيد الكافرين۔ إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم وإن تعودوا نعد ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت وأن الله مع المؤمنين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مزن جگریں بلوچ راج ءِ شیردلیں بچ ءُ شیر پہازیں مات ءُ گوہار۔ بدر ءِ معاملہ ءِ بابت ءَ اللہ رب العزت ءِ دگہ یک نعمتی ءِ اظہار، فلم تقتلوهم، دست وَ شمئیگ ات، زہم شمئے چست بوتن، لٹ ءُ نیزہ شمئے چست بوتن ءُ حقیقت سرظاہر ءَ شمئے استعمال بوگ ءِ جسم ءُ جان ءِ اعضا، یعنی بلے ولكن الله قتلهم، آیانا جوکینت ءُ پروشت ءُ کشت اللہ ءِ ذات۔ بدر ءِ تہا دگہ یک عملے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک مشتے خاک زرت ءُ آئی سرا چہ اللہ ءِ مبارکیں نام ءُ فضل ءُ دعایاں چیزے ونت ءُ شانکی داتن پہ ہمے کافرانی لشکر ءِ گورا۔ پشت نہ کپت چہ اے مشرکانی لشکر ءَ کسے کہ چہ ہمے ہاکاں چیزے آئی چم ءُ دپا مروت۔ فرمان کہ وما رميت إذ رميت، اے ہاکاں کہ تو دور دات، تو شانک دات آیانی گورا، اے دست تئی ات، لیکن تا اود اے ہاکانی سر کنوک، اللہ فرمانے کہ آ من ات۔ ولكن الله رمى، اللہ آیانا جت۔ اے پیما بدر ءِ میدان ءِ تہا یک طرفے فرشتہ نازل بوتن، ہوری رحمتیں اللہ رب العزت ءَ دیم دات۔ ءُ ہمے یک مشتے ہاک کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانی گورا شانک داتن، اے تمامیناں کار کرت ءُ اے دراہ چہ غیب ءَ ات۔ پہ مسلمان ءُ کافر ءِ چمانی پچی ہمے بس کہ اے تمام اللہ ءِ غیبی مدد ءُ کمک اتنت ءُ چہ اللہ ءِ طرف ءَ اے پیش دارگا اتنت کہ شما فقط استعمال بوگا ئے، کاراں وَ دگرے کنگا ئے۔ ولكن الله رمى۔ ءُ اے کار اللہ پمشا کو کہ وليبلي المؤمنين منه بلاء حسنا، تاکہ اللہ ایمان واہندانا یک شریں آزمائشے بکنت، ہنچینے کہ آ پاس ببنت چہ اے آزمائش۔ آ اشرا چہ اللہ ءِ طرفا وقتے کہ گندنت، آیانی دل ءُ ایمان محکم ءُ مضبوط بیت ءُ آ دیمترا روگ ءِ وقتے کہ نوبت ءُ باری کیت ءُ چہ آیاں وقتے کہ طلب کنگ بیت، گڑا آ نہ ترس۔ گڑا آ دلیر، ہنچو کہ احد ءِ نوبت کہ آت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ عرضش کو کہ رسول بریں ڈنا۔ حالانکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ہمیش ات کہ شہر ءِ تہا نندن ءُ رہسر ءُ دمک ءُ وتی گلی ءُ کوچہ آں حفاظت کنیں۔ آ کہ بیڑ کن جنش۔ نہ، اشاں بدر ءِ تام چشت ات، چی نہ رو۔ ءُ حالانکہ احد ءِ جنگ ءِ تہا سرظاہر ءَ مسلمانانا ہنچیں حالتے دیما آت کہ آرا یک حسابی ءَ شکست ہم گوشگ۔ بلے پدا ایدگہ جنگانی وقتی کہ نوبت آت، گوں آ پیسری نوبتانی نسبت ءَ گیشتر جوش و جذبہ یا مسلمان پہ جنگ اندر آت۔ اے احد ءِ آ روچی ٹپ و ٹونڈ سبب نہ بوتنت کہ مسلمانانی دل بپرشیت و گوشن، نا، نو بس انت، مارا بیزار، مارا توبہ انت۔ نا، نا، تو بچارے ہر یک گورے کہ توار بر جنگ بنت، پیسر تیار، یک اشارہ یے ودار انت صحابہ یاں پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہمیں بوت بلائے حاصل۔ و اے ثابت بی کہ ان اللہ سمیع علیم، بے شک اللہ رب العزت سک پورہ اشکنوک و ہر چیز سرجم زانوک انت۔ ذلکم وان اللہ موہن کید الکافرین۔ اللہ رب العزت اے نوبت و اے حالت پمشا آورتن کہ اللہ ہر کافر رسوا کنگی انت۔ ہر کس کہ کفر راہ روت، اللہ فیصلہ پہ آئی ذلیلی ہے، رسوائی ہے۔ تو اللہ ہر ہنچیں کسانکیں دستانی دستا لٹ وارینی تو شامات جنائینی تو پہ کونڈاں دور دنت کہ انسان حیران بنت۔ نو کافرانی گورا دیم کہ شما ہم ہمیں گوشتے کہ اگر محمد حق ہیں گڑا پرچہ فتح یاب نبی، پرچہ نہ کٹی؟ بیاری تو وتی خدایا، بیاری تو وتی خدایا لشکر۔ شما ہمیں چیزیں لوٹو کتے کہ محمد صلی اللہ علیہ وسلم اگر حق فتح بکن، گڑا ان تستفتحوا فقد جاءکم الفتح۔ فتح آ نوبت و باری ہم آت شما دیست۔ چہ بدر بگر تا فتح مکہ، بغیر احد جنگا کہ آ نتیجہ آ پیم کہ ببی نرستاں، ادی کجام جنگے کہ شما شکست و پروش نہ وارتا؟ کجام جنگے کہ آئی تہا اللہ رب العزت کلمہ اسلام را برز و بلند نہ کرتا و وتی لشکرا فتح نہ داتا؟ فقد جاءکم الفتح۔ فرمائے کہ وَإِن تَنْتَهُوا فَهُوَ خَيْرٌ لَكُمْ۔ او کافران، مشرکین مکہ تا یوم القیامہ ہر کس کہ آئینی راہ روکیں، او ای فکر مردمان، فَإِن تَنْتَهُوا فَهُوَ خَيْرٌ لَكُمْ۔ اگر نو بس کنیت، ہرچی بوتا بوتا، نو بس ہے، ما مڑت گو اللہ و اللہ رسول۔ پہ شما بہتر ہمیش ہے۔ شما خیر ہمے خبر تہا ہے۔ بلے اگر شما نہ منوکت، وَإِن تَعُودُوا، و اگر شما پدا کایت گو اللہ و اللہ رسول پہ جنگ نیتا، پہ اسلام جنگ نیتا، گڑا بیا۔ فرمان کن، نعود۔ اللہ فرمان کن، نعود، گڑا من ہم گوں وتی کمال و قدرت و فتح و نصرتاں من ہم برتر، من ہم کایاں۔ شما دیما در کایاں۔ کجام جنگے کہ اللہ مشرکانی دیما در نیاتہ؟ کجام جنگے کہ کٹتگش؟ صلیبی جنگانی تیبگیں دراجیں دہر و دوران بچارے کہ آیانی آخری اثرات تاں مئے و شمئے جندے دوران انگا ہستاں۔ اخلاقی جنگ، سیاسی جنگ، معاشی جنگ و نفری و سلاح جنگی، کجام جنگیں کہ مسلمانانا اللہ فتح نہ دات؟ بل کہ رندا کہ ما گندے مسلماناں شکست وارتا، آ شکست انچین بوتا کہ مسلماناں وترا یک بار کہ پشتا کنزینتا، پدا دیما نہ کنزینتا۔ ایشی کوتاہی چہ مسلماناں، چہ کافرانی خوبی و کمال نہ۔ و شر بزانت او کافران کہ ولن تغنی عنکم فئتکم شیئا ولو کثرت۔ اے شمئے لشکرانی لشکر توری ہرچی کہ باز بہ، لن تغنی عنکم۔ شمئے کارا نہ آیا۔ وقتی کہ اللہ لشکری کیتے، گڑا اے شمئے کارا نہ آیا۔ شما ہمیں دور زمانگانی انسان ابید چہ آ جنگاں کہ گوں اللہ ناما گوں اللہ لشکران اش کنت، اللہ شمارا چونی لوگ گٹا داں، آئی ہم بچار۔ یک کرونائی اللہ شمارا پیش داشت۔ ہمیں یکیں کرونا یا مشرق تا مغرب، شمال تا جنوب، سیر تا وار، ترقی یافتہ تا کہ کونڈان گوکو کنوکو گردو، تمام انانا جوکیں تی چے ات؟ چہ آسمان تا زمین، تمام نظام اوشتاتا وتی جاہا، تمام دریا اوشتاتا وتی جاہا۔ انسان دست گٹا و کٹا یا دنتو نشتگ۔ چی کرت انسان؟ ولن تغنی عنکم فئتکم شیئا ولو کثرت۔ ہر چی کہ باز بہ بی شمئے لشکر و شمئے توان و طاقت و زور، اللہ دیما شمئے درد دوا نہ کنت، شمئے کارا نہ ایت۔ توری ہرچی کہ باز بیت۔ گڑا اے ہبر گوش بدار کہ وان اللہ مع المؤمنین، اللہ مدد و کمک گوں مومنانی، گوں ہما کساں کہ اللہ و اللہ رسول فرمانانی سر ایمان و یقینش ہست، اللہ مدد گوں ہمایاں۔ آ وقتی کہ میدان تہایاں، آ وقتی کہ اللہ دشمنانی دیما اوشتاتگ انت، ہما گندنت کہ اللہ مدد چی۔ نشتگیں مرد کماندارے۔ من و تو کہ وتی لوگا نشتہ و گوں وتی عیش و تنوباں دلگوشیں، ما چے گندیں؟ آ کہ میدان تہا آیاں، آیاں ہر دورا دیستا، آیاں مرچی ہم دیستا، اب باندا۔ فرمان کن کہ فلم تقتلوهم ولكن الله قتلهم۔ آ روچی بہ بی یا رندے دور و زمانگ بہ بنت، ہر وقت کہ کفر و اسلام ءِ جنگ آتگ، گڑا اللہ فرمان کن، آیانی جنوک اللہ ءِ ذات بوتا، انچو کہ بدر ءِ روچا بوت۔ گوں ہمے دانکا مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله۔